محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد تبارك يا ذا الجلال والإكرام تبارك يا ذا الجلال والإكرام تبارك يا ذا الجلال والإكرام اللهم أنت أحق من ذكر وأحق من عبد اللهم أنت أحق من عبد وأنصر من ابتغي وأراق من ملك وأجود من سئل وأوسر من أعطاه اللهم أنت الحق لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا أرحم الراحمين. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك تطاع فتشكر وتوصى فتغفر يا أرحم الراحمين. عدل شديد وعقله حقير قلت بين النفوس فأخذت بالنواصي كتبت الآثار ولصقت الآجال والقلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم يا أرحم الراحمين. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون. الإسلام الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. جزا الله عنا محمدا بما هو أهله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا لا تؤاخذنا
ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم اقتناهم بما شئت اللهم اقتناهم بما شئت ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد إنك لا تخلف الميعاد يا أرحم الراحمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعظمة وذنب وخطيئة ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات اللهم إننا ضعفاء فقض في رضاك ذوقنا وخذ إلى الخير برضاك واجعل الإسلام منتهى لغاينا اللهم اشرح صدورنا للإسلام اللهم اشرح صدورنا للإسلام اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم اجعلنا هداة مهديين غير ضالين ولا مضلين يا مقلب القلوب يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم إن نواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا فكن أنت ولينا فكن أنت ولينا واهدنا إلى صراط السبيل اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته يا أرحم الراحمين ولا حكما إلا فرجته ولا توبا إلا نفسته ولا مرضا إلا شفيته وعافيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين اللهم ارزقنا في تيسير كل عسير فإن تيسير كل عسير عليك يسير ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نعوذ بك من عذاب جهنم ونعوذ بك من عذاب القبر ونعوذ بك من فتنة المحيا والممات ونعوذ بك من فتنة المسيح الدجال يا أرحم الراحمين اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا اللهم متعنا بأبصارنا وأسماعنا وقوتنا ما أحييتنا
واجعله الوارث منا اللهم اجعل ثارنا على من ظلمنا اللهم اجعل ثارنا على من ظلمنا اللهم اجعل ثارنا على من ظلمنا وانصرنا على من عادانا اللهم لا تجعل مصيبتنا في ديننا اللهم لا تجعل مصيبتنا في ديننا اللهم لا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا اكبر همنا ولا مبلغ علمنا اللهم ارحمنا اللهم ارحمنا اللهم ارحمنا اللهم ارحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا يا ارحم الراحمين يا ارحم الراحمين اللهم انا نسالك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللہ مدد زندگی گناہ حد کے معاف فرما اللہ گناہگار کا سرکار کیا اللہ گناہ فیصلے اللہ خود مستق گناہ بنا اللہ اپنے معاف کرنے والا رب اللہ اپنے توجہ معاف کرنے والا نہیں اللہ آپ کی رحمت معاف کر دے اللہ کے مسلمین مومنات کے معاف کر دے مسلمان سرداری کی معاف کر دے اللہ مجھے ماں باپ کے معاف کر دے مجھے استاد کے معاف کر دے اللہ ساتھی سبن کے معاف کر دے اور محمد رجال کے معاف کر دے اللہ تدریس کو معاف کر دے اللہ مسلمین مسلمات کے معاف کر دے اللہ مومنین مومنات کے معاف کر دے اللہ مجمع کے معاف کر دے اللہ کے دکھانے اللہ انسان مدخا سے اللہ ادوار شکل کے اللہ اپنے معاف کر دے اللہ پورا امت کے معاف کر دے اللہ ایمانی زندگی نصیب فرما اللہ ایمانی زندگی نصیب فرما اللہ ایمان حقیقت کمال نصیب فرما اللہ ایمان حقیقت کمال نصیب فرما اللہ ایمانی منولی مدد نصیب فرما اللہ تقوی نصیب فرما اللہ شکر و صبر نصیب فرما اللہ عدد ایمانی صفات منولی سے اللہ شام مدد نصیب فرما اللہ ایمان شکر زندگی نصیب فرما ایمان شکر موت نصیب فرما اللہ موت اللہ موت پرورتی زندگی اللہ نور مدد اللہ برکت نصیب فرما اللہ برکت نصیب فرما اللہ سنت والی زندگی شوق نصیب فرما اللہ سنت والی زندگی نصیب فرما اللہ سنت محبت نصیب فرما اللہ سنت روپ عمل چلا توفیق نصیب فرما اللہ سنت روپ چلا توفیق نصیب فرما اللہ سنت روپ چلا توفیق نصیب فرما اللہ سنت شوق نصیب فرما اللہ سنت محبت نصیب فرما اللہ صاحب سنت محبت نصیب فرما اللہ مدد نبی محبت ہمارے دل میں پڑے اللہ نبی محبت پڑے اللہ نبی محبت پڑے اللہ اپنے محبت اپنے نبی محبت پڑے ہم محبت پڑے اپنا محبت پڑے اللہ مدد اسلام روپ میں چلا اللہ نبی سنت روپ میں چلا اللہ خوشوالی نماز نصیب فرما اللہ فرائض خدمت کا توفیق نصیب فرما اپنے بڑے حکم سے ہمارے حدیث اللہ سمجھ سے فروغ سے آگاہی کرنے والا بنا اللہ ہمارے خوشوالی نماز پڑھنے والا بنا اللہ اپنے جرم نماز پسند کرے شرم نماز پڑھے توفیق نصیب فرما اللہ علم نافع نصیب فرما علم محبت نصیب فرما علم چلا توفیق نصیب فرما اللہ علم محبت ہمارے دل پڑے اللہ علم محبت ہمارے دل اللہ علماء محمد ہمارے دل پڑے اللہ علماء توفیق نصیب فرما اللہ جی کو دھیان نصیب فرما اللہ جی کو دھیان نصیب فرما اللہ جی کو دھیان نصیب فرما اللہ
इस्लाम में तेरा तौफीक नसीब फरमा। अल्लाह अपना दवा अहकामात में तेरा तौफीक नसीब फरमा। अल्लाह हमें उत्तम अखलाक नसीब फरमा। अल्लाह उत्तम अखलाक नसीब फरमा। अल्लाह बद अखलाकी हमारे থেকে दूर করে দেন। अल्लाह ভালো ভালো ভিতরে গুণ আমাদেরকে নসিব ফরমা। আল্লাহ আমাদের ভিতরে আল্লাহ ভালো গুণ পয়দা করে দেন। আল্লাহ খারাপ যত গুণ আছে আমাদের ভিতর থেকে বের করে দেন। আল্লাহ সময় দ্বারা আস্থা ফরমান। আল্লাহ রাজাই থেকে পাস ফরমান। আল্লাহ মুসলমানের জান মাল আবু ইজ্জতের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের জান মাল আবু ইজ্জতের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান। আল্লাহ হাদিসের আওয়াজ থেকে হেফাজত ফরমান। আল্লাহ দুশ্মনী থেকে হেফাজত ফরমান। আল্লাহ আমরা আমার কায়েম ফরমান মুসলমান দেশে। আল্লাহ মুসলমানের দেশকে হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের দেশকে হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের ঈমান আমার আখলাকের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের ঈমান আমার আখলাকের হেফাজত ফরমান। আল্লাহ মুসলমানের ঈমান আমার আখলাকের হেফাজত ফরমান। अल्लाह मशहूर को मोहब्बत कायम फरमान। इत्तेफाक में इत्तेहाद कायम फरमान। अल्लाह झगड़ों में बराबरी हराने के खत्म फरमान। अल्लाह इखलास से दौलत नसीब फरमान। अल्लाह दुनिया भर में सबको रियाकारी के माफ फरमान। अल्लाह दावत वाला काम के पूरा आलम में जिंदा फरमान। अल्लाह पूरा उम्मत के दावत वाला कदरों में मुज्तमे फरमान। अल्लाह काम के हिफाजत फरमान। काम करने वाले हिफाजत फरमान। अल्लाह काम समस्त मराजिल के हिफाजत फरमान। दीनी समस्त काज যা ইখলাসের সঙ্গে আপনাকে রাজি করে দিতে হবে বলতেছে আল্লাহ সবগুলিকে হেফাজত ফরমান। আল্লাহ নবী তাইব সামনে হাল ফরমান। हर शरीर शरारत থেকে হেফাজত ফরমান। हर ফিতনার ফিতনা থেকে হেফাজত ফরমান। अल्लाह हर ফিতনার ফিতনা থেকে হেফাজত ফরমান। हर किस्म के रुकावट और बाधा से दूर फरमान। अल्लाह अपना कुदरत से दूर फरमान। अल्लाह अपना कुदरत से दूर फरमान। अल्लाह अपना कुदरत से दूर फरमान। अल्लाह के लिए काम करा रास्ता में खुलासा করে দেন। अल्लाह सबको बाधा विपत्ति दूर করে দেন। अल्लाह हर किस्म के शरारत शरीर शरारत থেকে হেফাজত फरमान। हर फितना থেকে হেফাজত फरमान। हक़ कलमा के बुलंद फरमान। अल्लाह बातिल कलमा के नीचा फरमान। अल्लाह बातिल स्कीम के फेल फरमान। अल्लाह बातिल स्कीम के बातिल दुरुस्त व्यवहार फरमान। अल्लाह आपको सब रास्ते के खुले दें। अल्लाह आपको लदन मदद फरमान। गैबी गायब शामिल हाल फरमान। अल्लाह कदम कदम में नुसरत फरमान। अल्लाह सहूलत युद्ध में मामला फरमान। अल्लाह सहूलत में मामला फरमान। अल्लाह आफियत में मामला फरमान। अल्लाह आफियत में मामला फरमान। अल्लाह जरा अल्लाह इस्तेमाल करना मेहनत करছে अल्लाह সকলকে সর্বদা নসিব ফরমান। अल्लाह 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 আমরা আমল কায়েম ফরমান। अल्लाह যারা আমাদের কাছে দোয়ার জন্য বলছে লিখছে আশা করছে তাদের সমস্ত জায়েজ হাজাতকে পুরা ফরমান। परेशान हाल में परेशानी के दूर फरमान। बीमार থেকে সেবাই কামনা আজর নসিব ফরমান। अल्लाह যারা সরণে একটা আছে তাদের গায়ে থেকে করবে সুরত পয়দা ফরমান। अल्लाह না হক মুকদ্দমায় একটা আছে अल्लाह তাদের খালাসি নসিব ফরমান। अल्लाह बेऔलाद के नेक औलाद नसीब फरमान। बेरोजगार के हलाल रोजगार नसीब फरमान। अल्लाह बेऔलाद के नेक औलाद नसीब फरमान। अल्लाह बेशादीशुदा चले मेरे शादी इंतजाम फरमान। अल्लाह हमारे दुआ के अपना मेहरबानी जरा कबूल फरमान। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलामीन। সবাই একটু বসেন। আগামী ইজতেমা